اوه مرجن راکڑ رخصتونا دتور غروب نوری زم سفر کوما ہے گرانا باچی اتا خبر پریگ دا پتور غروب گسرا اورنا ہے ہے مر جانے دازل خام خواب زما زمد سنگ یرنن بیا تشکیل کوینا ہے ہے بچیا دا تور خرون جوان دور گران دے پکور کے نتل آرام کا وخو بنا ہائے ہائے ومر جانے خوب بمی سنگ دستر گراشی چپ وطن باندی مکی گسر ظلمنا ہائے ہائے بچیا شی بچیا چھے در لا در کھڑم دا سنگر اجازتو نا ہائے ہائے بیا درمی غزیانو تشکیلونا و مر جانے و مر جانے مر جانے رکڑ روستونا بیا درمی غزیانو تشکیلونا و مر جانے و مر جانے مر جانے رکڑ روستونا وطان بغیر گران میں دی وقتونا وا بچیا وا بچیا سنگا در لا در کم رخصتونا وا بچیا وا بچیا سنگا در لا در کم رخصتونا و مر جانے دا خیری زلی وینا دا چار دیشم بچیا بس خم خبر کمین رخصت نا ہے ہے نیشم در کولے بچیا بغیر لیتا میں جندن گران دے سنگا بدر کلم زندگیا رخصت نا ہے ہے ای های مر جانے دلتا ہو کفار رغلی دی خام خا انشاءاللہ اوہ پکو موجا و مر جانے سنگر تتلنو اجازت نراک بنا بچیا سوچ سنگر کا مسافر شیوا دوا پسی چرتا نوی اومی دنا ہائے ہائے و مر جانے مر گئی پہر چبان دے حقا دے بے شک کپ سنگر بھی کبیستر ورلا رزینا ہائے ہائے بچیا مر گئے حق دے خدا سنگر مر گئے میں کلا سڑکا وینا ہائے ہائے و مر جانے دا سنگر مرگ دا شہادت دے دا شہادت دا رجل وڑ مقام لرینا ہائے ہائے بچیا او سے اجازت درکھاؤں بچیا در لب درک مرخ ستا را
تا بیان کړه دا شهید فضیلاتنا زار زار و مرجان د شهیدان فضیلتا کې خود په قران ورته ژوند دی ویل دینا ہے شک بچیا بیا در می غزیان تشکیلونا و مرجن و مرجن مرجان رکن رخصتونا بیا در می غزیان تشکیلونا و مرجن و مرجن مرجان رکن رخصتونا و مرجن مرجان رکن رخصتونا تانا بغیر گران میں دی وقتونا و بچیا و بچیا سنگ در لدر کم رخصتونا و بچیا و بچیا سنگ در لدر کم رخصتونا تانا بغیر گران میں دی وقتونا وا بچیا وا بچیا څنګه در لټر کم رخصتونا وا بچیا وا بچیا څنګه در لټر کم رخصتونا و مرجان د شهید بل فضیلت ده ورس په محشر کې پاک وی شفاعت نه هي هي بچیا کټ خبر وی بچیا بیا خو ضرور لرش کوات جهت نه هي هي و مرجان اخری دیدن می اوکڑا راشا جب زیر زیر دے و گرم باچیا کجن بکی و بیا بکڑو ملاکتنا ہے ہے بچیا بچیا زاپ مخ دے خاشوئی اللہ تعالیٰ دے وکڑا دیر دیر نصرتنا گرانا بچے لادل رخصتا شو مرتے پر خودل دلے دلے غمنا ہے ہے زار زار دا ابو بکر سپین کروان تا جر پا مزا مزا روان دے سفر کڑینا ہائے ہائے گرانا تدیو سو مصرو دپارا جر ابو بکر کری کڑی فرم شنا ہائے ہائے اکرام آغا جنن ہم کری فرمائے شنا ہائے ہائے زار زار قلم یہ بن کر جب کی خو سلیم اللہ ممن چی ولی کل شرنا ہائے ہائے درمی غزیان تشکیلونا و مرجن و مرجن مرجان رکن رخصتونا بیا درمی غزیان تشکیلونا و مرجن و مرجن مرجان رکن رخصتونا و مرجن و مرجن مرجان رکن رخصتونا و راشا چه دے وکڑم دیدنونا و بچیا و بچیا بچیا وخلا رخصتونا
وا بچیا وا بچیا بچیا واخل رخصتو نا راشا چه دے وکڑم دیدنو نا وا بچیا وا بچیا بچیا واخل رخصتو نا وا بچیا وا بچیا بچیا واخل رخصتو نا و مرجن و مرجن مرجان راکڑ رخصتو نا وا بچیا وا بچیا بچیا واخل رخصتو نا د دې خپل مصرو د پارا فرمیش کون کی ورون دی حکیم اللہ سنگری عبدالرحمن مخلص ابو زر غفری او سپیشل فرمیش کڑی دی ابو بکر کری اکرم اللہ آغا آف وزیرستان کل آغا جہانیار او احمد سعید پاواز دید محترم رور اسمت اللہ جرار او حافظ صف اللہ خیری او شعر دی دیر گران رور سلیم اللہ مومند او ریکارڈی حافظ صف اللہ خیری ڈیجیٹل ساؤنڈ سٹوڈیو بنو وسلام.